شعبان دی 29 تاریخ کوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہک خطبہ ݙتا، جینکوں حضرت سلمان فارسی نے روایت کیتا۔ ہوں خطبے چ آپ نے فرمایا، یا ایھا الناس، اے لوگو، قد اظلکم شہر عظیم مبارک، تہاݙے کول ہک اہم، مبارک، عظمت والا مہینہ امدا پئے، شہر فیہ لیلۃ خیر من الف شہر، اوندے اندر ہک ایسی رات ہے، اگر اوندے اندر عبادت چا کرو، اوندے اندر عبادت کرݨ والے کوں 1000 مہینے دی عبادت کنوں وی زیادہ ثواب ملسے۔ جعل اللہ صیامہ فریضہ، ہیں مہینے دے روزے اللہ نے تہاݙے اتے فرض کیتن۔ وقیام لیلہ تطوعا، راتیں دا قیام یعنی تراویح وی اللہ نے مقرر کیتی ہے۔ گویا روزہ اور تراویح ݙوہئی اللہ نے مقرر کیتن، تاں ݙوہئی لازمی ہن۔ کہیں ہک کوں وی چھڑیسو تاں گناہ تھیسے، اللہ دی مقرر شدہ چیز دی نافرمانی تھیسے۔ اور سݨ گھنو، من تقرب فیہ بخصلۃ کان کمن ادی فریضۃ فیما سواہ، ہیں مہینے دے اندر ہک نفل پڑھو، نفلی کم کرو، اللہ تہاکوں باقی مہینے دے حساب نال فرض دے برابر ثواب ݙیسے۔ ومن ادی فریضۃ فیہ کان کمن ادی 70 فریضۃ فیما سواہ، ایں مہینے دے اندر ہک فرض پڑھسو، اللہ 70 فرضیں دے برابر ثواب ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، وہو شہر الصبر، بکھ لڳے، پیاس لڳے، کوئی ڳالھ مندا کڈھے، کاوڑ لڳے، صبر کراہے، اے صبر کرݨ دا مہینہ ہے۔ والصبر ثوابہ الجنۃ، صبر دا بدلہ اللہ تہاکوں جنت نال عطا فرمیسے۔ وشہر المواساۃ، اے غریب نال، یتیم نال، مسکین نال عشر زکوٰۃ دے ذریعے غمخواری کرݨ دا مہینہ ہے۔ وشہر یزاد فی رزق المؤمن فیہ، جتنا وی اللہ دی راہ اچ خرچ کریسو، گھبراوݨا نہیں، اللہ ایں مہینے دے اندر مومن دے رزق اچ اضافہ فرما ݙیندے۔ اور ایں مہینے دے اندر مسلمان بھرا کوں روزہ وی افطار کرایا کرو۔ نبی سئیں فرمائے، من فطر فیہ صائما کان مغفرۃ لذنوبہ، جیڑھا کہیں روزے دار دا روزہ چا افطار کراوے، اللہ اوندے گناہ معاف کر چھوڑیندے۔ وعتق رقبتہ من النار، اور اوندی گردن جہنم کنوں بری فرما ݙیندے۔ وکان لہ مثل اجرہ من غیر ان ینقص من اجرہ شیء، اللہ ہیں افطاری کراوݨ والے کوں وی او اجر ݙیندن جیڑھا روزہ رکھݨ والے کوں اجر عطا فرمیندن، لیکن روزہ رکھݨ والے دے اجر اچ کہیں قسم دی کمی نہیں تھیندی۔ قالوا یا رسول اللہ، صحابہ کرام نے عرض کیتے، سئیں، لیس کلنا یجد ما یفطر الصائم، اساں وچوں ہر کہیں کوں اتنی طاقت نہیں کہ کہیں کوں رڄا تے سیر کرا تے افطاری کرا سکے، او غریب اے ثواب کیویں کمیسے؟ نبی سئیں فرمایا، یعطی اللہ ھذا الثواب، اللہ اے ثواب اوکوں وی عطا کریسے جیڑھا بندہ من فطر صائما علی تمرۃ، ہک کھجور نال روزہ افطار چا کراوے، او شربۃ ماء، پاݨی دے ہک گھٹ نال چا افطار کراوے، او مذقۃ لبن، یا لسی دے ہک گھٹ نال چا افطار کراوے، اوکوں وی اللہ اوندے گناہ معاف کر چھوڑیسے، اوندی گردن جہنم کنوں آزاد کر چھوڑیسے، اوکوں وی روزہ رکھݨ والے دے برابر ثواب عطا کریسے۔